السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تو ݙکھیندے پئے سے ٹریکٹر پھس ڳئے، لالوانی برادر یوٹیوب چینل دے اُتے، باقاعدہ فیس بک پیج وی ہے، ݙکھیندے پئے سے۔ شاباش جوانو، شاباش۔ اڳے ہالی آئی پئی آ، گݙی نکتی کھڑی، میرا بچہ ہے۔ منڈیاں نے گݙی۔ جوانے منجے گݙی کوں کڈھ کڈھ تھک پئے، نہیں نکلدی۔ جی۔ نہ، نہ، خیر ہے، خیر ہے۔ نہ، نہ، چھوٹے نہ کرو۔ سارے سامݨے نہیں چڑھدی پئی ہے، ہکو ڳالھ ہے۔ ارے ہک منٹ، میں جو انہاں سر تے رکھساں۔ نہ، نہ، نہ۔ ناجائزی نہ کر، ناجائزی نہ کر چھوٹے نال۔ اوئے چھوٹے نال ناجائزی نہیں کریندی۔ اوئے، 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 اے نہ، اے نہ، شیطانگی نہیں کرݨی یار۔ پاؤ، پاؤ، توں چین پاؤ، شاباش۔ اوئے، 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 نہ، اوئے، نہ۔ اے شیطانگی نہ کرو یار۔ ہاں۔ جی، جی، اے کوئی ڳالھ نیٹ تے ویسی۔ درے اے کوئی ڳالھ۔ او وی چاہندے کن۔ آندے کن۔ ویڈیو دے اندر سارے آسن، اے کوئی ڳالھ۔ محنت کر جلو بھرا۔ کل تے کو پٹھا کر کے چھکیندے پن، پاکستانی نے کمال بڑے زبردست ہن، ݙیکھو۔ ہک کلٹی ٹریکٹر ݙو پاتی پئن۔ 17 ڄݨے کھڑے ہن، مونڈھے تے رکھیاں، انہاں 20، 20 کلو ٹوٹل وزن نہیں آندا۔ ہاں؟ ٹریکٹر نال کھڑے پن۔ زنجیر چیک کر، جلو میرا ݙیکھ، کیویں زنجیر پورے تھیندے نس۔ کیویں نے؟ اے سنگل پیندا۔ ہاں۔ جلو میرا پاویں سنگل۔ اے سارے ٹچیناں کٹھیاں کر رہے، کہندے جمع کے تو آکھیا جو انہیں چھوٹی ہے، ٹچین ترٹ ڳئی ہے، ولا نویں کٹھی کرݨے پئے۔ چین دی بݨنی کیویں ہݨ؟ اوئے چلو میں ایویں۔ بس اڳے تیں۔ لائیو چلے گا؟ نہ، لائیو کائے نہیں، ریکارڈ کرݨے پئے۔ شاباش، شاباش۔ پتہ لڳے جوانی دا، ٹریکٹر دی جوانی کیا نہیں زیادہ۔ ݙو ٹریکٹر نہیں، چھوٹی جیہی کلٹی نہیں پکڑیندی۔ بس کلٹی تاں اتھائیں دی اتھائیں رہ ڳئی ہے۔ کلٹی بھی نہیں ہے، کڈھݨی نہیں۔ آکھیے سے عمر لاؤ چا۔ ہاں؟ ٻہوں وزنی۔ تاں چکن تو پھر اساں کہ لا کے نو کلٹی کوں ٹریکٹر کوں لا کرا، تساں لائی نہیں، ولا صاحب ݙوڑا پے کے۔ ٹریکٹر کوں جو ٻدھی کرے، ٹریکٹر نال کتھوں نکلدے پچھوں تے ہن۔ جی۔ سدھی تھیسی تاں آسی۔ زور لاؤ، زور لاؤ ٻچڑے، زور لاؤ۔ انہیں کلٹی وی کڈھ گھدی تے تساں چھک وی گھدی۔ لڳدا ایویں۔ جے ٹریلا نہیں آ ہݨ۔ پر ٹریکٹر ویندے یار، سکو ٹریکٹر کوں چین کڈھو جو سکون نال ٹریکٹر گھدی ونڄے۔ ہولے ہولے بھڄا نہ ٹریکٹر۔ متاں کلٹی دا کوئی کوڑی تروڑو، خدا دے بندے، ولا چٹی پئے ویسی بھئی 200-400 دی۔ لڳے ویندے رہندے نے۔ کلٹی دا کوڑ لڳے ویندے رہندے نے، پتہ نہیں لڳدا تھی جو جڑے اڑے کاں دے اڑے کا۔ ہاں، پن گھتس۔ ہاں۔ ہک سائیڈ کولوں، ہک سائیڈ کولوں ٹھیک ہے نا، کوڑ دا خطرہ۔ ہاں۔ انہاں وی ایݙا پاݨی ہے، اوں واری ہوں داد دے مرے نال پاݨی ایں اتے۔ پاݨی جو ہے نا۔ 5 ݙینہہ، 7، 8 ݙینہہ، ہفتہ پورا پاݨی والا تاں ہی لائے۔ او مسئلہ کہ ہفتہ نہیں، 2 مہینے نہ لاؤ۔ نہ، مثال ہے، بعد اتنا پاݨی کھڑا رہے۔ پاݨی جتنا آوے نا، تو بجلی بݨدی ہے، پکے نہیں کرے۔ ڄݨا ٻہہ ڳئے، پن ݙتی ہوئے نا، چا پن پاوے چا۔ ڳئی ہے، ڳئی ہے، ڳئی ہے، ڳئی ہے، دٻی ݙل کلٹی کوں۔ ہاں۔ اڳوں والے وے کتری کلٹی دی چوا، توں کلٹی نہ مار۔ ہکڑی نکلدی نہیں، توں کلٹیاں مرے نہیں۔ جنہوں سارے اکٹھا کیتے، رول والا چاتے لو کمے آس نہیں۔ ہائے۔ نال تھی یار، نال تھی۔ نال تھی، ڄݨے دے نال تھی۔ کلٹی ݙیوا صاحب۔ آپ آکھے نے ویڈیو بݨاؤ، سارے علاقے ݙکھائے، ہݨ میں بݨاوݨ لڳا تاں تساں آہدے ہݨ ایک۔ جیڑھا اسے تھی ڳئے۔ ہاں، سرائیکیاں دے کمال ݙیکھو بھرا۔ سارے سرائیکی بھرا ہک ٻئے نال کھلگا پلیندن تے نال کلٹی کوں کڈھیندے ودن، ٹریکٹر کھب ڳیا۔ چاونے نہ کدوں پیا تھی۔ استاد، انہاں تیری ویڈیو بݨوائی، میں وچ پیا تے کوئی ڳیل بڑا میں۔ نہیں یار۔ اے توں چین بکے کولوں کڈھ گھنی یار، توں چین تاں چھوہر کولوں نہیں گھناوݨی۔ اے ٹریکٹر کوئی تھائیں اڳوں تے اندروں وڑاوݨا ہی نہیں، ٹریکٹر اندروں کیجرو وڑا ڳئے یار۔ اندروں ٹریکٹر کیوں وڑا ڳئے؟ ٹریکٹر بھڄائی ودن۔ آکڑ پہ چڑھ، ٻاہروں کھڑا تے ٹریکٹر کڈھ گھنݨا یار۔ پکڑ، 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 پکڑ۔ کھڑے، کھڑے، کھڑے۔ ہمارے۔